مان ڇلا ٿو هلين؟ تو هڪڙو ماڻهو وٺي هليو ٻيو وري ماڻهن جي ريسون ڪرين. مڇي به وٽون ڏي، تون ڇلا پيو مڇي وٽين؟ نه تو هيئن ڪيو ته مان وري به هيئن ڪيو. تو ڇلا ڪيو هيئن؟ لهي نه ڪندو مانجي اڳيان. هٿ ٿو هلين. هٿ ٿو هلين. خبر آهي ڪهڙي ٿا هلون؟ ڊاڪٽر نظام ڪني ٻيو هوت پهلوان هن پار پيا اچن عرب. صحيح آ ماڳ ڏيندا آهن خرچو. اي عرب ڪٿي آهن؟ اچن پيا. اي ڪڏهن؟ اڄ ٿا اچن. اي ڪٿي؟ تون اچ اڳو ته ماٺ ڪري هل ماٺ ڪر لهي ڪين آٽو لهي ڪري تون صفا غريب ٿي هل. هائو ڇو مان چيو؟ تون غريب ٿي هل آٽو لهي ڪري هل. تون نه آٽو لهي ڪري هل تون غريب ٿي هل. آٽو لهي ڪري هل تون غريب ٿي هل. اي يار ائين نه آ لهي ڪري هل نه تون غريب ٿي هل اڄ. آ لهي ڪري هل نه تون غريب ٿي هل. اها وري سائي ڳالهه. اها اجرڪ مان ڏي. نه اها نه. وري آهن. نه وٺ. وري آهن وري آهن. نه وري آهن وري. ڀاء جا کڻي آهن. هو ته خبر آهي ڇو چئجي. چي شوڪليون وڏيون ماڻهو دعوتون ڪندا آهن. هائو. ها اچ. نظام مان کي ڪنهن عرب ڪري فون تو گهر ڪٿان فون ڪيائين دبئي مان تو اچي ٿو هت جواز لهندو هت ڇنار لڳندا ماني سڄو سسٽم ڪرڻو آ ان جي همت ڪري مان تياري ڪران صحيح بلڪل صفائي ڪرائيندا چني مزور مان گهرائي ڇڏيا لڳائيندا هي ٺاهي سيٽنگ ڪرائي حاضر با ها ڀائي مهربانيون هي صفائي ڪرا اڄ شام صفائي ڪري ڇڏيو عرب ڪٿي؟ عرب اچي ٿو. اچي ٿو يار. هيري ٿو اچي. هائو. انهيء ڪري توک به دعوت ڏنيون. توک مان جو ماڻهن جي پهريان هلندي ملندو هج. رڳو به اسان جي عزت گهٽ ڪرائي. اي بابا عرب لاء پڇيو ته عرب ڪٿي اچي ٿو؟ اچڻ وارو هاڻ اڃا ڪونهي آيو. هاڻ ٿو اچي. اڃا عرب آيو ڪونهي. هاڻ ٿو اچي. اچي ٿو. هائو. پوء ماٺ ڪري ٻي هل نه ڪر. ماڻهو چوندا چريو آهي. هو ته هيڏي آ. تون ڪر ڪوڏوء سين ٻوليون، عرب چي ٻڌوء ته ڪوڏو ڀڄي وڃي. شو ڪلا؟ انا شو هذا هني؟ شو هذا هني؟ رو هني سما رو. اي ماني جي عرب جيڪو اچي ٿو نه سو ريا روا رويا شو بلا ايڏو مانيون ٿو کڻي اچي. نه اڙي نه، هي چئي ٿو عرب اچي ٿو جيڪو چريو تنهن کان هوائي جهاز مٿان لاهيندا. پر چريو ته لڳي پاڻ ٿو. تون ٿو چريو لڳين. آ ڪيئن ٿو لڳي چريو؟ آ چريو ڪيئن ٿو لڳي؟ تو ڳالهائي ڪو ٿو اچي صحيح. ڪيئن؟ تون هير هيڏ اچين ئي ڊائريڪٽ ڊاڪٽر ڀاڪوڙا جي ماڻهو ته نه هي ته چريو آ. ڊاڪٽر هي جيڪو نظام آ نه هي ڊاڪٽر نظام هي. ها. هي منهنجو بچپن جو دوست آ اسان اسڪول گڏ پڙهياسين. اسان مال گڏ چاريا. تون مانجي ڳالهه ٻڌ. هن تان ٻوليون سک وري عربي جون ٻوليون ڪري. اي مان ٻوليون سيکار هائو. يا ٻوليون چوندو پوء پهرين عرب اچن تي هو چوندو سلام عليڪم هتي واڙي سلام کپڻ حال. کپڻ حال چنبو جي ڏني آ کپڻ پيو چئو موئي چريو آهي واڙي چريو آهي. اي ائين نه ائين نه. تون چئج کپل حال. کپڻ ڪونه پاڻ موئي ماڻهو کي ڏيون سو وري حال. نه. ائين نه من پاڻ سنڌيء ۾ چوندا آهيون خوش ٻيو خير ته هي عربيء ۾ چوندا آهن کپڻ حال. کپڻ پاڻ موئي ماڻهو کي ٿا ڏيون هي سو به ٿيا. سو نه، تون ڪو ٿو سمجهين نه، توکي پوء ڪيئن ٻوليون سکندي؟ اهو ته ماڻهو کلائي کاندا. رڳو ماني کانداسين، ٻيو ٻوليون ڪير ٿو سکائي؟ ٻوليون سکندي هوندي، ڳالهائيندي نه. ڇو ڳالهائيندي؟ هو ڳالهائيندو نه، هو تو چئي ٿي خبر حال، هو تو چوندو ذهن مشڪور. ذهن مشڪور. هن کي پاڻ ٻولي ڪونه ٿي اچي، تون صحيح آهين. هن کي پاڻ ئي ٻولي ڪونه ٿي اچي. ها ڊاڪٽر صحيح. ٻڌ، ذرا ٿي مار ڏي رهڻ ڇڏي. ها ها. چريو ته ڪونهي نه کر تو وري ڪوتا هلايون وڃ ڀوڳ نه ڪري تون هن جي وڙهيو ويٺو آهين تون هن سين وڙهي نه يار تون هن کي چوري هن سين وڙهي نه مهمان سين اوهان جي مهمان جي وڙهي منا تون ماڻهو چڱو ماڻهو آهين مهمان جي وڙهي منا خاص طور دعوت ڏني خاص دعوت مهمان خاص مهمان تون آهين عرب پئسا ٿا ڏين پيسا ڀري ڏيندا وڙهي منا اي مان ڪڏهن ڪو ڏوڪڙ وٺي ڏي ها وٺي ڏيندو وٺي ڏي اچي رڳو عرب لهس ته ڇڏ هائو آهي ڪٿي؟ ها اچڻ وارو ڪلاڪ هڪڙو آهي. اي ڪو سستي ۾ ٿو اچي ڇو؟ بابا هيليڪاپٽر ۾ ٿو اچي جوانم. ها جيڪو اڏامندو مٿي ڪيئن سمجهائين چريو ڪري ڇڏيو جوانم ٿو اچي. هيليڪاپٽر جيڪو ائين پنکو ته من ڦري ٿو وٺو يا. اي ٻڌ اي هيليڪاپٽر مان جيڪو فوٽو ڪڍائيندي. تو چڪر اچي ويندا منهنجي. نه نه هلي فوٽو. 12 بيهندي 12 ڏور. هيلي پوٽر جنهن مهل لهندو هائو. تنهن مهل هيئن ڪري بيهندس نه. ائين نه، هيئن ڪري بيهه نر. هيئن. اي ڪوڏو، هيئن نه، هيئن ڪري بيهه هيئن. پوء هيئن، هيئن. ماڻهو چوندا پڙهيل لکيل آهي. اي مين ڪڍ. اي اڃا آيو ڪٿي؟ هن تون يار ٻوليون سيکاري ته وري هت ٻوليون ڪندو. من هي ڳالهه ٻڌ، مانجي هيڙي ڳالهه ٻڌ. ماڻهو اچي وڃن تيڏي مهل هي ڪيئن هن ٻوليء ۾ چيو ته ماني لڳايو. اهو ٻڌايو عربيء ۾، عربيء ۾. توکي سمجهائين ٿو. ڏس تون آهين هڪڙو اٻوجهه ماڻهو. اٻوجهه. سمجهي نه ٿو نه، منهنجي ٻولي به پنهنجي ٻولي به. اٻوجهه الاء ڪونهي. پوء ته ٻئي ڳالهه ٻڌان نه. اٻوجهه ڪونهي. ٻڌ ٻڌ. تون پهريان هن جي ڳالهه ٻڌ. ٻڌي. پوء تيئن تو ڪرڻو آهي. هو اچي ويهندا. تون پيو ناري جو پنهنجا جيڪي ڇوڪرا ماني لڳائيندا نه، پوء هن کي هڪل ڪري چئي، چئو شيخ خانا موجود. شيخ خانا موجود ڪري آ، پليٽون کڻي آ، ڊش کڻي آ. ٻڌ. قالين وڇائي ڇڏ، مانيون لڳا، پيس لڳا، مرغيون لڳا، ڪڙهايون لڳا، ائين. ائين نه، خالي هن کي چئي، اسان کي متان چئي، چئي شيخ خانا موجود. پوء پاڻ اٿي هليا نا. ڇوڪرا، منهنجي ڪونه سمجهي ٿو. رستو کڻي آ ڪنڌ موجود. پوء پاڻ ٻه ٽي ڏينهن ستون. ته جي هيڏا وڏا ڪيا جواز ڪڍي مٿي کڻي ڦيريندا هيا. پوء ڀلو دبئي ۾ ها دبئي ۾. اها سمجهي ٿو ڪونه. مان چيو. پوء ٻولي نه ٿو سمجهي باقي. ها سمجهي ٿو نه ٻڌاء. ها پوء هن چيو خانا موجود. خانا موجود. ها هو پاڻ اٿي ويندا ماني هن. پوء ٻئي پاڻ سڀ گڏ ماني کائينداسين. پوء هن تي دعا سلام ڪنداسين خفل حال زين. پوء هو به پاڻ مشڪور ڪندا. ها خفن جو ڪونه چوندس. اي بابا هي و چريو. هو عربي پاڻ لڳائينداسين ماني صحيح. هي ڍوڙ ڪري تڙون ڪڍندو ڍونگي مان، اهو ماڻهو کلائيندو وتائون. پوء هن کي ٻڌڻو پوندو. هن کي ٻڌون ٿا صحيح آهي ته پوء هي هت. ڇو ته هن کان اڳ ته پاڻ کي ڪا شيء ناهي کائڻي. هو ته کاڌا ئي ٿور هو ته وڏا عرب آهن. هو سڄو ڏينهن پيا کائن. ها ماٺ ڪيٽ رهندو فائدو آهي. ها تون پوء هڪ ڇوڪري مار ڪري ويٺو هجين، پوء ماني ماني کائي اٿندا نه، پوء هن ٻوريون چوندا هي چوندا هي ٿورو غريب آهي، هن خرچو ڏيئي ڏيو. خرچو وٺي ڏي. ته هي آء توکي ڏيندو چيو. هو اڃا اچن ته سهي. اي پوء ڪنهن مهل اچندا مئا؟ هاڻ اڙي جهاز ۾ اچڻ اڃا ڪراچيء مان. او هو پيو جهاز اچي، اچي پيو، اچي پيو، هٽو، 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 دور ٿيو، دور ٿيو، دور ٿيو. او هو نه، گهمي آيو، گهمي آيو. اي ڪوڏو هيڏي ڀڄ، هيڏي ڀڄ، ڪوڏو هيڏي ڀڄ. اي پريان، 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 هيئن ڀڄ. اي هيڏي ڪري نه بيهه، هيڏي نه ڀڄ. او هيڏي.